قاننى قىزىتىشقا دوستلار، مۇشۇ بەدەننى قىزىتىشقا، بۆرەكنى سەمرىتىشكە، بەدەننى روھلۇق، تېتەك، جانلىق قىلىشقا، پەي مۇسكۇلىنى چىڭىتىشقا قارىتا ئېسىل رېتسېپتىن بىر تال دەپ بېرەي. بولسا مۇشۇنى خاتىرىدەك بىر نەرسىگە يېزىۋېلىپ، مۇشۇنى ئائىلىدە قىلىپ سىناپ باقساڭلار بولىدۇ دوستلار رېتسېپتنى. بۇنىڭغا كېتەرلىك ماتېرىيال بولۇپ كېلىپ قالسا، 130 گرام ياڭاق مېغىزى، 130 گرام بادام مېغىزى، 130 گرام توشقان زەدىكى، 130 گرام بۇغا مۈڭگۈزى، 130 گرام ماكا، بۇنىڭغا 330 گرام جىگدىنىڭ تالقىنى، 13 گرام زەپە. مۇشۇ ماتېرىيالنىڭكى ھەممىسىنى ئايرىم-ئايرىم ھالدا تالقان ھالەتكە كەلتۈرىمىز، يەنى ئۇندەك قىلساق بولىدۇ. بۇنىڭغا 300 گرام ھەسەل، 300 گرام ھەسەلنى ئەكەلگەندىن كېيىن بۇنى قازانغا تۆكۈپ ئازراق قىزىتىمىز، قاينىتىشقا قەتئىي بولمايدۇ. ئازراق قايناتقان، قىزىتقاندىن كېيىن مۇشۇنىڭكى تۆپىسىگە ئۆرلەپ قالغان كۆپۈكچىسىنى ئېلىۋېتىپ، بۇنىڭغا بىرىنچى بولاپ زەپەنى سېلىۋالىمىز. ئۇنىڭ كەينىدىن ياڭاق مېغىزى، بادام مېغىزى، توشقان زەدە دېگەندەك ھەر بىر ماتېرىيالنى رەت تەرتىپ بويىچە سالساق بولىدۇ. ئەڭ ئاخىرىدا جىگدىنىڭكى تالقىنىنى سېلىپ، مۇشۇنى قوچۇپ ئېلىشتۇرغاندىن كېيىن بۇ مەلھەم ھالەتكە كېلىدۇ. مۇشۇنى ھەر كۈنى ئەتىگەندە بىر قوشۇق، كەچتە بىر قوشۇقتىن ئىستېمال قىلىپ بەرگەندە، مۇشۇ ئەرلەردىكى بۆرەك جەھەتتىن ئېغىر دەرىجىدە چېكىنگەن، مۇناسىۋەت ۋاقتى ئىنتايىن قىسقا، مۇشۇ قان سوۋۇپ كېتىش سەۋەبىدىن پۇت-قول ئىسسىمايدىغان، روھسىز ۋە جانسىز ئەھۋالغا قارىتا ئۈنۈمى ئالاھىدە ياخشى مەنپەئەت قىلىدۇ. ئائىلىدە مۇشۇنى قىلىپ سىناپ باقساڭلار بولىدۇ، ئۈنۈمى ھەقىقەتەن